دوستو، راؤ صاحب ہوراں نے ہݨ مچھی تلݨی شروع کر ݙتی ہے۔ جی ہاں۔ کڑاہی دے وچ پیس چھوڑ ݙتے ہن۔ راؤ صاحب کولوں پچھدے ہیں۔ راؤ صاحب، اے سر ہݨ کیا تھیندا پئے؟ اے سائیں مچھی ہݨ گھیو اپݨا تپ ڳئے۔ ہاں۔ مچھی وچ ڈھکا ݙتے۔ اچھا۔ جی ہاں۔ اے ݙیہدے پئے ہوسو، اے ݙیہدے پئے ہوسو، عدنان بھائی وی کھڑے۔ آہا، اے سائیں ساݙا چھوہر وی کھڑے۔ اے پیپ لڳا پئے وے، اے سلنڈر گیس تے بݨدی کھڑی ہے۔ Night programme. اے رات کوں، او آ کے سرائیکی دے وچ آکھن، رات کوں اے مچھی تلیندے کھڑے ہن۔ اے سردیاں دے ݙیہاڑے ہن، رات تے ٻاہروں ݙیہدے پئے ہوسو، کھڑے وی دکان دے وچ آئے، مچھی راؤ صاحب ہوری۔ پکسی ول گھر ویسوں کھا کے۔ ہیں؟ اوئے پکسی کھاسوں ول گھر ویسوں۔ تے اے ݙیہدے پئے ہوسو عدنان بھائی وی تھائیں کھڑے تھیا۔ اڄ لالا عدنان بھائی نے آکھیا مچھی کھاوݨی ہے تے بس کھاوݨی ہے۔ اڄ مچھی کھائیندی پئی ہے، ایݙے تلیندی پئی ہے۔ راؤ صاحب تلیسی ول اساں کھاسوں۔ تے راؤ صاحب، اندازہ چوکھا ٹائم لڳ ویسی؟ صحیح ہاں، 20 منٹ۔ اوں آکھے ادھا گھنٹہ پہلے مچھی گھدی سے، ول مسالہ لائے سے، ول نبو سٹے سے، ول اُتے کنے ہݨ اے مسالے والی کوں تھوڑا جیہا بھیڄݨ واسطے رکھ ݙتی سے۔ کوئی مسئلہ نہیں۔ بھائی ہݨ مسالہ سسالہ لا کے ہݨ اساں ایکوں تلݨا شروع کر ݙتے۔ تے اے ݙیہدے پئے وے دکان دے وچ کھڑے ہاسے۔ ول او لالا روٹیاں نہیں لاوݨیاں۔ نہ، نہ۔ اے چمٹا تے چلو، اے ہݨ تہاکوں راؤ صاحب ہوری ادھے گھنٹے، 20 منٹ بعد تہاکوں ݙسیندے۔ دوستو، مچھی تلیج ڳئی ہے ہݨ۔ ایݙے ݙیکھو، اے لاہندی پئی ہے ہݨ۔ تے راؤ صاحب، راؤ صاحب، ہاں جی، ہاں جی۔ اے ہݨ اینڈ تھی ڳئے؟ And, and. ہیں؟ اے ایویں سمجھو ہݨ ساݙا اینڈ تھی ڳئے مچھی دا۔ ہݨ اساں کھاوݨ واسطے ویندے پئے ہیں۔ کھاوݨ، ہیں؟ ویندے پئے، ویندے پئے کھاوݨ۔ دوستو، مچھی پک کے آ ڳئی ہے۔ راؤ صاحب وی، راؤ صاحب، کیا حال ہے تہاݙا؟ الحمدللہ سائیں۔ اے ݙیکھو، کالو ٻیٹھے، اے ماما ٻیٹھے، اے حاجی صاحب ٻیٹھے، اے سمنڈو ٻیٹھے، تے اے باقاعدہ اساں ٻیٹھے ہوسوں، ݙیہدے پئے ہوسو۔ اے پوری ٹیم ٻیٹھی ہے ہݨ، مچھی دا پروگرام شروع ہے ہݨ۔ انشاءاللہ کرینے ول تہاݙے بارے سوچینے ہیں، ݙیہدے پئے ہوسو۔ اے ہݨ مچھی، راؤ صاحب، مچھی دا پروگرام شروع ہے ہݨ۔ شروع تھی ڳیا، بھوک لڳی۔ ہݨ بھوک لڳی پئی ہے، بھوک بہت لڳی کھڑی ہے ساکوں۔ تساں ایویں کرو، انتظار دے گھڑیاں ختم تھی ڳئے، ہݨ ساکوں کھاوݨ پیوݨ والے پاسے ونڄݨ ݙیو۔ تے حاجی صاحب، بھوک لڳ ڳئی ہے؟ جی ہاں۔ بس، شروع کرو۔ سویرے 10 وڄے کٹھا۔ آؤ، آؤ۔ ماما جی۔ تساں کھواوݨے سویرے 10 وڄے۔ کھول کے نا مرے، میں کیا کھویساں، تساں کھویسو۔ اتنا ڈھلا ہی پڑا تساں۔ ساݙے کول۔